خاموش تیویو خاموش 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 ایک منٹ پاک سر دی عوام کو بیٹا سلام ہے میرے والد صاحب میر صاحب کا پورا کہول ہول زاہد خان ریاض خان دوست محمد خان اسا سارے تواڈے نال ہوں انشاءاللہ 25 تاریخ کھٹ سو کھٹ تے تا ایک بندے نال ظلم نہ ہون دے سو اگلے عوام کو بیٹا ہے کی مشورہ ہے میں پیچھے اتھا درزی دی دکان تے ہاں وہ جھنڈے بڑے دے پہ ہیں میں درزی صاحب کو آگے انہوں کو آگے جھنڈے ضائع نہ کرے جتھا بھی بیندے پہ مارکا جتھا بیندے جتھا مارکا بیندے زبردستی کھنڈے لاندے پہ جتھا بیندے اپنے پور بینر زبردستی لار چھوڑیں دے اللہ دی لاٹھی جو ہے بے آواز ہے ہر عروج دے بال زوال ہے دنیا میں پر کئی انسان ہیں جو عروج سنبھال دیندے ہیں لیکن اے انجے بے بخت ہیں جنہ کو عروج نہ بھاوے باقی اتھا ایک قبضے بھی کرندے رہ گئے عوامہ دی دگار کہے گئے گھر آندے بیچ بھی کرتے رہ گئے کہیں گے بے بچ سے بے اتحاظ ہوں گے انشاءاللہ اے ظلم جن دی دگار دے قبضہ ہے او سا واپس چھوڑے سو انشاءاللہ امید تے پنجویں تاریخ نے پہلے تو سایدو توڑی دگار واپس کر چھوڑے سن چھوڑے سن سردار شیر افضل خان مزاری پہلے ساڑھے بزرگ گھٹان بوڑا سا نوجوان اتھا واپس آگئے ہوں میں ذاتی طور پر میں باہر پڑھتا پہ ہاں پانچ سال کے لیکن میں سوچے باہر رہن کا کوئی فائدہ کیا یہ میری عوام اتھا زمین کی میں اتھا نکاتوں مار رہے ہیں سردار شیر افضل خان مزاری ایسا کوئی ساتھ براؤ اگر ریاض خان دے کول کنڈے کو تارے خان دے بالین ایسا براؤ ایک دو بندے لاہور تھی سن باقی پانچ اتھا تھی سن کارڈے نال انشاءاللہ میڈی اپیلے پنجوی تاریخ کو مہربانی کرو بلے دے ہوتے ایک مارو تے ان کو ووٹ دے ہو بلے کو جتا ہو کہ توڑا حق تو کو واپس ملے اے وہ لوگ جنہاں کو کوئی موٹر سائیکل نہ دینا ہا آج فراڈ ہوئے گڈی اندے پھر دے پین پتہ نہیں کہ تھانے پیسے قبضے کرے دے رہے گے بھائی اس ماں کی آپ نے بتا گئے کہ برف والے ریڑیاں نے بتا گئے جتا میں کھا پڑے ہاں بگو یقین ہے پیسے انہاں کے نہیں گندے انشاءاللہ کوئی بندہ آئیتا پنجوی تاریخ باز نہ کوئی بتا دے سے نہ کہیں دی زمین دے قبضہ تھی سے نہ کہیں دے بے وجہ یا بے قصور تے اتنے کوئی پرچا تھی سے اسا میک شور کرے سو اسکول جو تعلیم ہے اسکول تو ہسپتالہ دا جو سسٹم ہے اے تے تھانا کلچر اسا ضرور چینج کرے سو انشاءاللہ کوئی حرام نہ کھانا دے سو انشاءاللہ مادلہ خان گوپا وہ بھی ساڑھے نال اعلان کر گئے
انشاءاللہ اتھا بھی ایک جلسہ رکھے اس منا دے کھا والد صاحب بھی واپس آ ویسے دوستوں کھا اڑی پھے ہوسے تالا خان بھی سارا سے نال ویسو اتھا تے وا آفیشلی اعلان اتھا کرے انشاءاللہ باقی دعا وچ یاد رکھو 5 تاریخ کو یاد رکھو ہر کوئی باہر نکلے اور اپنے آواز شور شرابے نال اپنا حق ادا کرو اور اے بال جو تے کھڑے انہاں دی اگلی زندگی اتھا جو ہے جو اتھا رہ سیں باکسر وچ او چینج تھی ویسے ان دے نال پڑھ دے حسین یا کوئی نوکری کریں دے پہ حسین اچھی انشاءاللہ